السلام عليڪم يا علي مدد دوستو اسان بيٺا آهيون ملير 15 بادل ڳوٺ ۾ لالا محمد علي ٿهيم صاحب وٽ. هي موسم ڏسو ٿا ڪراچي جي برسات هلي پئي ۽ محمد علي انجواء ڪري پيو جي سر. بابا وڏو مزو آهي جيڪي ڏسن ٿا اسان کي دوست هي برسات جو مزو وٺو ڇو ته توهان وٽ جي برسات ڪونه هوندي هي ٽڪرو صرف اسان پنهنجي لاء برسات لاء رکيو هيو ڇو ته کيرو آيو پاڻ سان گڏ برسات کڻي آيو بس دل ته چئي ٿي لاهي پادر ٻه ٽي پاڻ کي هڻان ان کي ڇا هڻان مان الله خوش رکندڙ پوء به آيو برسات کڻي آيو الله جي رحمت کڻي آيو پر بجلي منهنجي خيال ۾ وڃڻ واري آ کيرا موبائل چارج نه آهن هاڻي ڇا ڪيون ٻڌاء. نه مون وٽ چارج آهي توهان اڃا ڳالهايو. مان ته ڳالهايان ٿو پر ڪيترو ڳالهايان ٻاهر سيء ٿو ٿئي مون کي هاڻي به. نه اسان جي اچڻ سان برسات يا رحمت زحمت. بابا هاڻي هونء ته رحمت هوندي آهي پر توهان جي اچڻ کان پوء زحمت سگهي وئي آهي منهنجي خيال ۾. نه هاڻي هن برسات ۾ جيڪڏهن ڇيلي جي برياني هجي. نه نه ڪتي جي برياني نه هجي ڇيلو پري جي ڳالهه آهي ايڏا ڀلا پٽ نه آهيو هتي 14 1600 رپيا ڪلو ٿو هلي گوشت. پاء پاء کڻي آ پئسا اسان ڏيون ٿا. پاء پوء صحيح آ ٺيڪ آ پوء ائين ٿا ڪيون پاء مرغي ٿا وٺي اچون. اڇا. تون دال چانور کاء پٽ ڪافي ٿي. وڏي مهرباني. هي هيو لالا محمد علي جنهن پنهنجي خيالن جو اظهار ڪيو. غزني جو ٽو پارٽ ٿي ويو آ. جي لت هڻان ته صلاح ڏيو. پوء ايڏي دير ڪري ڇو ٿا يار اچو. سهڻا سائين سڄڻ. او ڀاء هلو. ڇڏ ته هڪڙو منٽ. او ڀاء خير ته آهي اگهاڙو ٻوٿ ڪيون اسان جي گهر جي در جي سامهون ويٺو آهين ڇو؟ ڪپڙا پاتل آهن هي جو آهن شاپر. شاپر ته تنهنجا ائين آهن ڄڻ اڳٺ ڀينڊڻي آ پر هتي ويٺو ڇو آن؟ ويٺو آن گهٽي آ پاڙو آ پاڙي جو ڪم آ هي سامهون منهنجو گهر آ مان ويٺو آن. تون پنهنجي سامهون در تي وڃي ويهه نه اسان جي در تي ڇو ويٺو آهين منهنجا بابا سائين هي منهنجو گهر آ. سائين منهنجي در تي ڌڪو ناهي ٺهيل ويهڻ جي جاء آ مان ويٺو آن توکي ڇو ڏمر ٿو وٺي. هو ڌڪو ناهي ته معنيٰ تون پرائي ڌڪي تي چڙهي ويهندين. تون ڪير آن؟ مان هن گهر جو مالڪ آن. تون مالڪ آن؟ مان توکي اڳي نه ڏٺو آ ڪڏهن. اها ڪهڙي ڳالهه ٿو ڪرين؟ مان کي ڏيڍ مهينو ٿيو آ مان هتي لڏي آيو آهيان. هي منهنجو گهر، هي منهنجا ٻار، منهنجي زال، منهنجو هر شيء. تنهنجي زال آ؟ ٻيو؟ ڪاغذ اٿي زال جا. منهنجي زال آ، ڪو برف ڍوئڻ وارو ڦٽو ٿوري آ جيڪو ڪاغذ ڏيکاريانء. ڇا ٿي ويو ٿي ڀاء؟ ڪاغذ ٿيندا آهن ڇو؟ اها ڪهڙي ڳالهه آ؟ ڪهڙي مولوي کان نڪاح وجهايو هئي؟ مولوي علوء کان. ها پوء انهي ڏنو اٿئي نڪاح نامونو؟ ها ڏنا اٿئي، هر شيء ڏنا اٿئي، اها ڪهڙي ڳالهه ٿي ڪرين؟ بابا هاڻي تنگ نه ڪر نه ٿورو مان هي مزو وٺان ٿو انٽرنيٽ جو. اڙي تنگ جي ڳالهه، اٿي نڪر منهنجي در تان هتان اٿي منهنجا ٻار هتي ويٺا آهن، پنهنجي در تي وڃي ويهه، دماغ خراب ٿي چريا، اگهاڙو ٻوٿ ڪڍي ويٺو آهين، شرم نٿو اچئي؟ ڏيکاء با زال پنهنجي ڏيکاء. او هلو، ڇا آهي زال آ ڪو منهنجي شوروم تي ڪار ٿوري بيٺي آ ڏسندين وڃي. يار تون منهنجي زال ڏس هلي. مان تنهنجي زال ڇو ڏسان ڀاء؟ بابا منهنجي زال معنيٰ تنهنجي ڀيڻ پاڙي جو ڪم آ، تنهنجي زال تنهنجي زال آ. ڏيکار تون مون کي. چريو ٿيو آهين، دماغ خراب ٿي، زال پنهنجي ڏيکاريائين، ائين چنبو هڻندومانء، اٿي نڪر اٿي، جان ڇڏ. بابا وڃ تون جان ڇڏ، لڳائين نه چنبو بابا، گهرايان پوليس کي، نئون پاڙي ۾ لڏي آيو توکي خبر ناهي. پوليس جي ڌمڪي ڪنهن کي ٿو ڏئين؟ بابا تون اندر ويهه هل. بابا سائين منهنجي پهرين ڳالهه ٻڌو، منهنجي ٿوري آرام سان ڳالهه ٻڌو، ڏسو هيء منهنجو گهر آ، گهر گهر. تنهنجو گهر آ نه؟ ها. تنهنجي گهر واري آ نه؟ ها. پوء مان ڪڏهن چيو ته منهنجو گهر آ؟ اڙي هن کي ڪيئن سمجهايان. ڏس منهنجي ڳالهه ٻڌ، هو تنهنجو هو سامهون گهر آ نه؟ ها. تنهنجي در تي مان ويهان. ويهه ڀلي، چاهي صبح جو ڪتا به ويهندا آهن، ڀلي تون ويهه. يار هي ڪهڙو طريقو آ، ڪيئن ٿو ڳالهائين تون، منهنجي ڳالهه ٻڌ، خامخواه جي مون کي ڀؤ ٿو ٿئي، ڇهه پر اک ۾ نه لڳي نه ته مان خدا جو قسم چنبي هڻڻ ۾ دير نه ڪندومانء. مان ٺوسيون هڻي ناسا چميون ڪندومانء، وڃ گهر ويهه وڃي پنهنجي. تون گهر جو مالڪ آهين يا ڌڪي جو مالڪ آهين، گهٽي جا به پئسا ڏنا آهن. ها هي منهنجي کاتي ۾ آ نه. هي ٺارايو گورنمينٽ ٺارايو، تون ٺارايو ڌڪو. يار هي عجيب قسم جو. گورنمينٽ ٺارايو نه ڌڪو بابا هي نالي جو ڌڪو آ مان گورنمينٽ جي پراپرٽي تي ويٺو آهيان تنهنجي گهر ويهان پوء تون ڪاوڙ ڪر مان ويهان ٿو تنهنجي گهر. هلو گهر ڇو ويهندين منهنجي. ها ته پوء پاڻ ويهه وڃي جان ڇڏ هل. عجيب قسم جا ماڻهو آهن يار مان چيو عجيب قسم جي ڳالهه. گهرايان چوڪيدار گهرايان. بس پر ڀائو هاڻي ٿورو ته خيال رک نه هاڻي. يار هاڻي ڇڏ نيٽ جو مزو وٺڻ ڇڏ يار. پاڻي پيئندين پاڻي. ها موڪل موڪل. ويو بيوقوف هاڻي هن کي ڪهڙي خبر ته نيٽ هن جي گهر جي آ ڪنيڪشن هيڏي ٿيل آ مڙئي نيٽ جو مزو وٺان ٿو مڙئي دانڌلي ڪئي مانس. اچي ويو. واه واه فرج جو ها. ها. هن ۾ اسان جو ٻلو کير پيئندو آ، سو انهيء ڪري مان چيو مان به توهان کي ٿورو مزو ڏيکاريان. وٺ نيٽ جو مزو.